These deep valleys are home to the villages of the Amazigh, or Berber people, who have preserved their culture, in particular, the ancient dances known as the Ahadous, or Ahuesh, depending on the region. Once the crops have been harvested, the people sing and dance like ears of wheat swaying in the wind. The National Ahadous Festival takes place each year in Ain Lua, and the selected troops practice constantly before taking to the stage in the evening. For 3 days and three nights of celebrations, in flowing or curved lines, they assess and confront one another, or simply share in the exhilaration of the festival, recalling Ahadous of yesteryear, which gathered hundreds of people. There is no false modesty. Men and women stand shoulder to shoulder, and whoever wants to join the dance may do so. They do not put on a show. They experience it, confronting whoever is opposite them. Is the home of the Tetawin troop. Sixteen years ago, in Chintlihecha Hidus, Nashti went, Lantigit Slavat Laharaka to Mengi, when in Hamdullah Squasor Kimsho Mengi, Lantigit Nishnegas Sedan, Shalaya, Lan La Sedan, Lan La Sigeran, and Lassi Fessen, when we seen Timershil Tiel and Tinas and Schnil Harakat, when you am Savayin. إلا ممكن هاد السنتية في حدو نتابعن ونتابعن تيمر شلتا ممكن هاد السنتية في ربعة الحروف أمازيغية أم الزاد لان تقيت نشني صدار Thank you.
Kilat Muguna, the Valley of Roses. The flowers are gathered as soon as they blossom, before sunrise. Further south, in the kasbah of Ouarzazate, a hidous is replaced by ehwesh, performed by the Sidi Daoud troupe. Ammeln Valley in Tafraud. The Abdel troupe also perform an ahwesh, in which the women cover their faces. Although the saying goes that those who dance need not hide their faces. Yeah.
Sydney, the 8 Bamaran people perform the dance. It is said that the women's headdresses inspired the Statue of Liberty. سنغاز الرئيس الجمعية أحوايج حيدوس تقالت الجمعية بهرام قرن وخات كاع الجمعية أحوايج حيدوس سيدي يفني أيت بحمران أنتينا والت لا دار إلا دار حتى تنظمت شكون ما فنكان كن غير هاد حيدوس أنسكر حتى تنظمت لا دار نخدمت إلا دار نغوال إلا دار نختيات كلشي إلا دارنا أسنقيفن مرة أرتيني تمغارين يتيت يتسقى نتيت أرتيني نرغزن يتسقى مرة أركض نرغزن غير التعلم ترتشل العواد من ديتنا السنقيفة تمغارين عمراني التسان سيدي يرقز نحويش طبال نوقس التسان سحويش نتدي التسان صلح درت العواد لا فروح انت مغرى يرقز نرزلين العواد نسني زلي لحضرت انت مغارين زلي يملسيت غيكا اللي تزريت انتقى الخروب يقل المشبوح الحزام يسني تازلقت اخناق انشكا دايلا اللي زارو مليل ومن الحبس كان كسواتو مليت يرقازن عجلا بي مليل لا كميت عفانش كدا دارنا غير لان In the north, the Rif Mountains and their valleys are home to other Amazigh populations with their own dances. It appears that the zamar, a wind instrument which features two horns at one end, can only be found here. واش الميس مسامن الوالدين يونس سيد مسامن واشونا الزمارة قد توالي من دكا غنش وفي خغا الوالدين والدي مساكين الله يرحمهم وفي خغا غاسن غاسن ديك السنين من الصنعثة واشونا جينا خ الوالدين مساكين غاسن الشنقان وتتفغا واشونا قول اثنين نقروني غاسن اني خذ عذو عاد غني ما خدم خذ النيث شيريا نزيزوا غني ما خدم خذ النيث وقال خدم ديس نتعيش ديس غالي ستان تعويلو فهمت غالي يجين ساونز ساغن زنوزان صانيني خطيهم وترميذن غان راح نشين صفوي قيمشيا Another feature specific to Amazigh culture is Bouganim, the public entertainer. This was also how news was transmitted from one village to another.
At the height of their former glory, it was feared that the Bouhanim's rhyming words could make or break reputations. Bouhanim's played the role of the media. السنة اللي كنت مزيرت نوردوز بوغاني منوي القاعدة بوغاني مدان تكاتي وما دان تدور الجبلان كاتلي غرمان على ختاوي نقود ما ودان تتلان في ربي ونش في جماغ ناي أسيدين وجيت جمعني عريم من جمعن تقزيوين صود نافا تفعني سجان تفعن تيغولاتين كنتو ثمين لعنايت أردنا قصلا تفعتن فايعين على غكار الفلوس على خسعيوين ندوغ الغربي مشينا غايدا ختقان وود ماون الدخت كان قوت ماون دان كارتن فايعت نيناستان فايعت توان الحاج مولود زكايت يوسيا هيوا زك العنوس راه يا وعاود استيبو وقفاني وكسم عاود استيبو مرحبا يا عزان اتي عز ربي قرديك سي بركة عاود تي تخامين الخير عاود تي يبو وقفاني وكسوم عاود تي يبو تجافين الطعام عاود تي الخرنس ايوان وتستحي دوست ما يتاسنتيني وهاي ما نوشي جاية إيوا وردا واشر شادي زي زوينة أوا يا بو ريحتني يرشاني دي يا زدان زانا بدوامان وهاي ما نوشي جاية إيوا وردا واشر شادي زي زوين إيوا ربي سير ذاتي أغصان شاوكني وتواضون الدونيد وهاي ما نوشي جاية إيوا وردا واشر شادي زي زوينة أي دغن نبوغاني من وفاتي تغور الوالدين يوجاتي دلوا باس نباس يباس يا جيتي دغن كالواليد دغي ها غنتبعايا ونمشدي نقطنها الله نتل جميعيات دوينا يقابل الأوال غنسولا ندو غردات يا درز مني ويا هات نداداس نرزمها ودنكوني أنا ودي غورت نعلمي الواشولنا هات داس نرزمها وكوشي يدا In Naït Bougamez, the Happy Valley, we are going to meet the region's last remaining Bouhanim, who has merged with an Ahidous troop. فدايا على الاستعمال الاولين نعلم سكدارسنا يا موتن هاتي قما قفوس نسول نخدمت اورنريا ايرشك بدي غايا سي 56 داري الوقت النا 17 عام يمكن لي خيا يتجمي السير خيال في حواليني كرا في الحي دروسن افقير دارش القمل تاعتون
هذا السلام. تعلم غير ندري سولغ واحد الغيت سايسين. ايوا اخترخت زريغ اللي تصود الليرا نيغما ربنا اكبريد نغانيم. باش يموت نتبع دا يسولي مزي يتابع ديغ. كي اسبانيا س الفرقام كا 15 دوريت كي فرنسا. كي وانا كي بلجيكا كي هولندا كي داكار العاصمة السلاكان كي تونس كي الجزائر. كيغ واشنطن كيغ موسكو وكل الدولات داكيغ عجبنتي. In the United States, President Reagan awarded the title of maestro to Muha Ulahusin Ashiben, the greatest Akhidus dancer of all time, according to the Amazi people who idolize him. أنا زوري تويسن إيجاجني اللي تنخذ برانس تويسن أسلما يسترو إلو لاني 1916 زقزرو نايت الحسن أزيث مزيرة القباب أسمغور أنو نزور محاول حسين أشيبان. يا غور غساور إيوا يا داي ثفتي زين شاثوار